کنیز فاطمہ ہے، تریمت سانجھ ڈویلپمنٹ آرگنائزیشن دی میں پریزیڈنٹ ہاں۔ ساݙا ہݨ جیڑھا پراجیکٹ چلدا پئے ڈی I اے تے صیاد نال، انہیں دے طرفوں اساں محتسب اعلیٰ تے ہک کمپلین چلیندے پیوں، جیندے وچ اساں شعور اور آگاہی دے سیشن ہن، کھلی کچہری ہے، اوپننگ سیریمنی ہے، سکول اسمبلیاں ہن، جیندے تھیٹر کروا تے لوگیں کوں ݙسݨے کہ محتسب اعلیٰ دا کردار کیا ہے۔ محتسب اعلیٰ ہک اینجھا ادارہ ہے جیندے سستا انصاف عوام کوں اپݨے در تک پہنچسے، کیونکہ اتھاں عوام دا خرچہ نہیں تھیوݨا۔ خرچہ صرف اوہو ہک صرف کاغذ دی درخواست، ہک اسٹامپ پیپر، شناختی کارڈ دی کاپی، تے لوگیں کوں اساں ݙسے وے تو ہوندا تہاݙا اسٹامپ پیپر، ٻیا تہاݙا کجھ وی نہیں لڳݨا۔ کوئی وی ادارے تے جیڑھا صوبائی ادارہ ہے، اوندے اتے تساں محتسب اعلیٰ کوں درخواست ݙے سڳدو تے تہاݙے کم جلدی تھی ویسن۔ جیڑھا اے قانون دا جتنی وی کم ہن، اگر یونین کونسل دا سیکرٹری نہیں کریندا پیا، محکمہ تعلیم ہے، جتنی ادارے ہن، سارے دے اتے تساں اپݨا محتسب اعلیٰ کوں ونڄ تے، ساݙے ضلعی لیول تے ہی ٻیٹھے ہن لوگ تے تحصیل لیول تے ہی۔ ایاز کھوکھر صاحب دا اساں ہر بندے کوں، انہیں کوں نمبر ہی ݙتے، اوندا ناں ہی ݙسے کہ تساں ونڄ تے انہیں کوں ݙسو، جیڑھی وی درخواست تساں ݙیوݨی ہے، تہاݙی کوئی پیسے کائنا لڳسن، تھاݨے کچہریں کنوں تساں بچ ویسو۔